السلام عليكم. ليكتشر نمبر 18 استاين روز زي كورسي فاست يير فيزيكس ازمو شابتر نمبر 2 ام روز مو كاستا زي گوزشتا ٹاپکس فورا نومیریکل پرابلمز شي سولف مني تاکي مو مزيد يخو ريويژن بيتاني ٽاپڪ اور ساتھ ۾ پرابلم سالوينگ سمجھ مو آيا یہ برائے ایگزامس کافی اہمیت کرن امروزہ ٹاپک از مست نومیریکل پرابلمس آف پوزیشن ویکٹر یعنی مو سلوشن نومیریکل پرابلمس مطلب سلوشن پوزیشن ویکٹرس والا پرابلمس امروز ڈسکس کرتا رہیے ایک دفعہ دوبارہ کستا شمار بگم کہ برائے ریویژن یہ پوزیشن ویکٹر شما باید تم وہ لیکچر رو دوبارہ توخ کنیم تاکہ دیا چون بایا کہ پوزیشن ویکٹر مطلب شی چیز بودا اور مورش طور میتھمیٹیکلی سالف میکنیستی فارمولیش ونی از اٹاپک شامل بودا ہما ایک دفعہ صرف دوبراون ہم ڈیفینیشن پوزیشن ویکٹر را مہم گیا ویکٹر وچ از یوز ٹو اسپیسیفائی دی پوزیشن آف آبجیکٹ اور point with respect to origin is called position vector. Yani wo vector ki position ya point ra mane with respect to origin ya axis ka sta represent karta na shumo amo vector ra naam din position vector. Position vector ka sta formula dashta spot ko ek magnitude formula dashta ke kana direction formula shuda komo symbol check the shumor bogi سمبل از اچ از بک آر اٹ از ڈینوٹیڈ بائی ویکٹر آر یعنی آر دراصل سمبل ہی پوزیشن ویکٹر کو اور فارمولیش کی برائے میگنیچیوڈ چاہیے اس میں شو فارمولا فار میگنیچیوڈ ان ٹو ڈائمینشن دیا چھو باشد یعنی از دو ایکویشن ہی اس میں شو اول برائے ٹو ڈائمینشنز اور دویم برائے تھری ڈائمینشنز وہ برائے ٹو ڈائمینشنز بتا کہ موڈ آف آر از اکول ٹو اسکوائر روٹ آف ایکس اسکوائر پلس وائی اسکوائر اور فارمولا برائے میگنیچیوڈ ان تھری ڈائمینشنز پر ایکس اسکوائر پلس وائی اسکوائر پلس زیڈ اسکوائر ہول انڈر اسکوائر روٹ جبکہ امی پوزیشن ویکٹر اس وقت کو ایک فارمولا درست برائے ڈائریکشن چی مومنٹ نوٹ نی ڈائریکشن آف پوزیشن ویکٹر اور اس کا تیٹا از اکول ٹو ٹینجنٹ انورس آف وائی ڈیوائڈیڈ بائی ایکس یعنی شمو کس تا کوئسچن نما اس نے کورس کو کس تے جے نوٹ کنی کوئسچن اس تا ایگزامپل اول کوما ایگزامپل سالو نے ایگزامپل اس تا 2.2 از بلوچستان بورڈ والا ٹیکسٹ بک پر کوئسچن اس تا کی دا پوزیشن ویکٹر اف پوائنٹ پی اینڈ کیو ان سپیس وتھ ریسپیکٹ ٹو اوریجن آر آر 1 اینڈ آر 2 If R1 is equal to 2i plus 3j minus k and R2 is equal to 4i minus 3j plus 2k, determine PQ and its magnitude. PQ find kya? Saath mein magnitude shit kasta find kya nahi. Finally mo talk mani with help of diagram ki aakhir matlab ye azi numerical problem ya ansi example chis shudha mehta hai. اول موچ کرنی ایک ایکسس کستا ڈرانی ریفرنس ایکسس او منی ڈیٹا ایچ کستا مو نوٹ نی آر ون را ٹو ویکٹر سستا آر ون ٹو آئی پلس تھری جے مائنس کے اور آر ٹو از اکول ٹو فور آئی مائنس تھری جے پلس ٹو کے اور پی کیو ان نون استا جبکہ میگنیچیوڈ پی کیو ہم ان نون استا تو کہ نہیں جو گفتا نا ڈیٹرمائن پی کیو مطلب از استا کہ ایک ویکٹر فائنڈ کن پی کیو اور میگنیچیوڈ سے فرق کہ مول منی ڈائیگرام تو نہیں کہ پی کیو دراصل چیز ہستا اور میگنیچیوڈ از اس کو فرق فرسٹ کہ نہیں او کس کا اوریجن ہی ہم جو ایکسس ہے کس کا شو کر رہا ہے اور یعنی آر ون فرسٹ پوزیشن ویکٹر واش کی ان جو گفتا کہ دو پوزیشن ویکٹر ہے نا وتھ ریسپیکٹ ٹو اوریجن آر ون فرسٹ یعنی اولنا پوزیشن ویکٹر وہ واش پھر وہ آر ون مان لے گا اور امیتا کوشچن گفتا کہ دیومنا پوزیشن ویکٹر ہم اب زی اوریجن ہی سٹارٹ ہوشا دیومنا شکیا آتی ہے وہ مز اوریجن سٹارٹ ہوشا بس مو ہیڈی اولنا پوزیشن ویکٹر نامی دی پی یعنی آر ون دراصل خودم لائن او پی
Now, do you know position vector and see point O start musha? Yani do you know kadi yellow line ki musho kadi token? A same origin start which ki question gufta ki position vector in space as with respect to origin. Yani do you know position vector ki mo R2 naam dhe o mazi origin hi start musha for head position vector R2 ra mo naam dhe Q. Yani R2 darasal kodam line O Q. That question just gufta determine PQ. PQ. Yani yani yakin vector find kin is P start musha ta Q ra end musha. Yani yagi ta vector ki tail chibali P asta head chibali Q asta. Molo vector find kin is the PQ. Or ruches chudam yakin yak dotted line shona. Tokin yak vector jor shudna tail chibali point P asta head chibali point Q asta. So PQ mo find karni aste vector our pe ni vector find karni aur ye vector ka tasta magnitude se find moni okay wo solve kar rahi our PQ re find hai PQ sto find karni pieces mo do the position vector r1 aur r2 yani r1 aur ye r2 mo ch karni ki our mo me kha yani PQ re find karni aur kani mo PQ darasal gap hai yani PQ to darasal gap hai درمیانی R2 اور R1 حال اگر بھی گیپ رہے ہمیں ڈسٹنس رہے اگر شما میں خائن فائنڈ کنن بس باید شما ہمیں دو ویکٹر سا سبٹریکٹ کنن سبٹریکٹ منی مو بس مو گی سپوز PQ is represented by vector R it can be found by subtracting both position vectors وگفتم پی کیو را گو ویکٹر نام دی اول گو ویکٹر نام دی آر فرس کنی نیم پوزیشن ویکٹر آر استا اور آر ٹو مائنس آر ون مات گفتم ہم وجیش چلی کا کنی ویلیوز چی پوٹ کنی آر از اکوال ٹو آر ٹو مائنس آر ون آر ٹو فور آئی مائنس تری جے پلس ٹو کے مائنس آر ون ٹو آئی پلس تری جے مائنس کے اینا شما می سبٹریکٹ کنی سمپل سبٹریکشن چی فور آئی مائنس تری جے پلس ٹو کے مائنس رہی انسائیڈ بریکٹ ملٹیپلائی کن مائنس ٹو آئی minus 3j plus k jo rosha I and I re subtract in j and j re subtract in k and k re subtract in so r is equal to 4i minus 2i minus 3j plus 2k plus k solve in pq pq hi asta na pq hi r asta darasal is equal to minus in 2i minus 3 minus 3 minus 6 plus 2k plus k plus 3k اور سنس مومیا لکھ اس سے بعد ہم لکھتا دے یعنی آر ہے تو پی کیو برابر آر ہے سنسو پہتر مونج لکھا ہے پی کیو از اکل ٹو آر یعنی پی کیو برابر آر ہے بس موشیز گفتا رہے کہ سنس پی کیو از اکل ٹو آر از اکل ٹو ٹو آئی مائنس تری چھے پلس ٹو کے یعنی یہ ونہ آنسر ہے چلکہ پرابلم مور گفتا دنا کہ شمو پی کیو رہ فائنڈ کریں ویکٹر پی کیو رہ مو فائنڈ کریں یعنی علمو میگنیچوڈز فائنڈ میں منی پسنا سلائڈ تو کدن ونی سو کہ مو میگنیچوڈ یا پوزیشن ویکٹر سٹور فائنڈ مو کدی فارمولیش بو تک مو فارمولا رینج کاپی ہے تو میگنیچوڈ اف پی کیو از ایکول ٹو موڈ اف آر از ایکول ٹو یعنی ایکس کمپوننٹ اسکوائر نی وائی کمپوننٹ اسکوائر نی کے کمپوننٹ اف اس اسکوائر نی ویلیو چھ تمام چھ ایڈ کرن پٹ کرن ویلیو چھ تو کن ایکس ویلیو چھ 2 استا وائی کمپوننٹ ویلیو چھ مائنس 6 استا اور زیڈ ویلیو چھ 3 اور تمام چھ سکوئر کرے پر سکوئر کرو بعد سمپلیفائی نی 4 پلس 3 6 پلس 9 سکوئر روٹ ایڈ کرنی تمام چھ سکوئر روٹ اف 49 اور پی کیو آنسر چھ کس جو ہوشا 7 یونٹس اینی دوینا آنسر چھ استا فوپس مور کس دو چیز گفتت نو فائن کرنی اول گفتت شمو فائن کرنی پوزیشن ویکٹر را پی کیو دیون گفتت میگنیچوڈ شی فائنڈ کن مو ادو طریقے سالو کدے اور ہمیں آنسر شی کرستا پیشس مو اینڈ ادر